منهنجي حسن سان پيار ڪجو، منهنجي حسين سان پيار ڪجو، منهنجي بتول سهڻيء سان پيار ڪجو، منهنجي عليء سان پيار ڪجو. عزيزان من منهنجي سهڻي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات فرمايو، منهنجي قريبي رشتيدارن سان پيار ڪجو، اهي ته صفا قريبي رشتيدار، پر مان توهان کان ٿو پڇان، سهرو به رشتيدار هوندو آ يا ڪو نه هوندو آ؟ دل کان پڇي پوء ٻڌايو، جن جن جو سهرو آ اهي ٻڌايو، سهرو توهان جو رشتيدار هوندو آ يا ڌاريو هوندو آ؟ جواب ڏيو، چئو هڪڙو اهو رشتو جيڪو خون سان خون ۾ ملندو ايندو آ، ٻيو اهو رشتو جنهن سان خون جو رشتو ڳنڍيو ويندو آ. ابوبڪر صديق منهنجي مصطفيٰ جو سهرو آ، عمر فاروق منهنجي مصطفيٰ جو سهرو آ، عثمان ذوالنورين منهنجي مصطفيٰ جو نياڻو آ، علي المرتضيٰ منهنجي مصطفيٰ جو نياڻو آ، جيڪو چئني سان پيار ڪري چئو اهو ئي ته سياڻو آ. جيڪو چئني سان پيار ڪري اهو. جواب ڏيو اهو. سادن لفظن ۾ ٿو هڪڙو توهان کي فلسفو ٻڌايان ٿورو هيٺ لهي ڪري. پنجتن پاڪ کي الله جي ذات بابرڪات ايتري ته عزت ۽ عظمت عطا فرمائي آ ۽ چئن کي، پنجن ۽ چئن کي، ڳالهايو پنجن ۽ خدا جو قسم مان توکي دليل ڏئي ٿو سمجهايان انشاء الله تعالي سڄي زندگي دعا به ڪندين ۽ کلندو به ويندين ڪيئن الله جي ذات مجبور الله چوي ٿو منهنجا ٻانها تون منهنجي پنجن کي نه مڃيندين تڏهن به مان رب توکي پنجن جو محتاج ڪري ڇڏيو آ جي منهنجي چئن کي به نه مڃيندين محبوب جي يارن کي ته مان رب توکي انهن جو محتاج ڪري ڇڏيو آ. علماء ڪرام چوندا هي چريو ڇا ٿو چوي؟ منهنجا جاني! الله توهان کي سلامت رکي توهان جو ساٿ مون سان گڏ هجي. هي چريو ئي سهي پر ڳالهه عشق جي ڪندو. مولا ڪيئن مجبور ڪيو اٿئي. رب ٿو چوي هن توکي پيٽ کي تاتڻ جي لاء، هن جسم کي هلائڻ جي لاء توکي ڪهڙي شيء جي ضرورت آ؟ مولا کاڌي جي ضرورت آ، انب جي ضرورت، مانيء جي ضرورت، ڀاڄيء جي. رب ٿو چئي خبر ڏي خبر، انب، ماني، ڀاڄي، کير، پاڻي کائيندي ڇا سان؟ مولا هٿ سان. رب ٿو چئي هٿ ۾ نهار ته مان رب آڱريون گهڻيون ڏنيون ٿئي. جواب ڏيو آڱريون گهڻيون ڏنيون هن؟ وري چئو گهڻيون ڏنيون هن؟ متان ڪو هڪڙيء کٽل وارو چئي ته مون کي ته چار هن. چيس ڀاڙيا جي توکي چار هن ته اسان چئن کئون به ته جدا ڪو نه هئون نه. او منهنجا دوست عزيز! الله جي ذات بابرڪات هر انسان کي پنج آڱريون ڏئي ڪري سچ پڇو ته ڪائنات جي ذري ذري کي پنجن جو محتاج بنايو تون وات ۾ ٽڪر وجهڻ لاء هن پنجن جو محتاج آهين ان پنجن جو انڪار نٿو ڪري سگهين. ان ۾ راز نهار، ان پنجن کي هيئن ڪر يا ان پنجن کي هيئن ڪر، آڱريون ڳڻيندي هڪ، ٻه، ٽي، چار، پنج، پر انهن جي وچ ۾ سوراخ ڳڻ هڪڙو، ٻه، ٽي، چار، آڱريون پنج، سوراخ چار، مولا هي ڪهڙو معاملو آ؟ رب ٿو چوي ياد رکي ڇڏجان، تنهنجي رب پنجن ۽ چئن کي نه جدا ڪيو آ نه جدا ٿيڻ ڏنو آ. جاڳو ٿا يا نه مسلمانو حقيقت ڇپ نهين سگتي بناوٽ ڪي اصولون سي خوشبو آ نهين سگتي ڪڀي ڪاغذ ڪي ڦولون سي اکين جو پنهنجو مقام آ نڪ جو پنهنجو مقام آ ڪنن جو پنهنجو مقام آ اکيون ڏسڻ جي لا نڪ ٻڌڻ جي لا ڪن ڪن ٻڌڻ جي لا، نڪ سونگهڻ جي لا، وات کائڻ جي لا، حضور جي آل جو مقام پنهنجو آ، اصحاب جو مقام پنهنجو آ. اڃا سادن لفظن ۾ چوان، او منهنجا مسلمان ڀاء، جيئن هن ڪپڙن ۽. جسم جو پاڻ ۾ گهاٽو تعلق آ. هي ڪپڙا جيڪڏهن ٻٻر تي ٽنگي ڇڏيندين ته ٺهندا يا نه ٺهندا؟ جواب ڏي. جواب ڏيو خدا کي مڃو جواب ڏيو توهان 50,000 جو وڳو وٺي ڪري درڙي تي ٽنگي ڇڏيو جيڪو ايندو چوندو ڪيڏو نه ڄٽ آ در تي به ڪڏهن ڪپڙا ٽنگبا آهن پر 200 جو وڳو وٺي ڪنهن جسم تي پارايو سهڻو لڳندو يا نه لڳندو منهنجا دوست عزيز پر جيڪڏهن جسم جي مٿان ڪپڙو نه هوندو جسم ڪيڏو به سهڻو هجي عجيب لڳندو جيئن جسم لا ڪپڙي جو هجڻ اهم آ ايئن ڪپڙي لا جسم جو هجڻ اهم آ ياد رکي ڇڏجان پنجتن پاڪ سان عشق جي لا چئن جي عزت ڪرڻ لازم آ چئن يارن سان پيار ڪرڻ لا پنجتن پاڪ جو ديوانو ٿيڻ لازم آ. جي سمجهي ويا هو ته سمجهي وڃو، نه سمجهي ويا هو ته اڳلو جملو چوان، او منهنجا دوست عزيز دنيا ۾ نهاريو، هڪڙا چئن جو نالو وٺ ته ڪاوڙجن، هڪڙا پنجن جو نالو وٺ ته ڪاوڙجن، مبارڪ توکي عبدالقادر جيلانيء جا مريد. مبارڪ توکي خواجه نظام الدين جا مريد، مبارڪ توکي داتا گنج بخش هجويريء جا مريد، مبارڪ توکي قلندر شهباز جا عاشق، مبارڪ توکي ڀٽائي گهوٽ جا عاشق، مبارڪ توکي پير سائين روضي ڌڻي رحمت الله جا عاشق، مبارڪ توکي مخدوم محمد هاشم ٺٽوي جا عاشق، مبارڪ توکي پير مٺا جا ديوانا، مبارڪ توکي سهڻي سائينء جا ديوانا، مبارڪ توکي سڄڻ سائينء جا عاشق. الله جي ولين جي غلامن کي رب اهو تحفو ڏنو آ، جيڪي پنجن سان به پيار ڪندا هن ته چئن سان به پيار ڪندا هن. آيت جي آخري حصي تي اچان. ٿڪا ته ناهيو؟ لڳي ٿو ته ڪجهه ٿڪا هو. جيڪي ٿڪجي پيا هو اهي هٿ کڻي ٻڌايو ته ٿڪا هو. ماشاءالله ڪير به ڪونه ٿڪو آ. ڀلا جيڪي نه ٿڪا چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سادڙن لفظن ۾ سوچي پو جواب ڏجو خوشخبري ڪنهن ڏني؟ جواب ڏيو خوشخبري ڪنهن ڏني؟ ٻانهن کي الڳ ڪري نکيڙيو ڪنهن؟ ايمان ۽ عمل صالح جي ڳالهه ڪنهن ڪئي؟ الله. خوشخبري جنهن شيء جي ملي ان ذات جو ذڪر ڪنهن ڪيو جو اما آمنه جي لال ڪيو؟ اها ذات ڪهڙي جو الا المودة في القربيٰ امام حسن سهڻو، امام حسين سهڻو، اما فاطمة الزهراء، علي المرتضيٰ شير خدا، جيڪي تطهير واري چادر ۾ منهنجي ڪريم مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم چيو، منهنجي هنن سان پيار ڪجو، رب اڳ ۾ چيو، مان اها خوشخبري ٿو ڏيان، حضور کي حڪم ٿيو، ٻڌاء ڪهڙي خوشخبري ڇا جي ٿو ڏيان؟ حضور چيو ته منهنجي ٻچڙن سان پيار ڪجو، جي اها ڳالهه سمجهي ويو ته خوشخبري الله ڏني ڇا جي؟ چيو پنجتن پاڪ سان پيار ڪرڻ جي. اها ڳالهه سمجهي ويو؟ مان اڳيون حصو آيت جو قرآن جو پڙهان ڏاڍو مزو ايندو. ومن يقترف حسنة نزد له فيها حسنا قرآن ڪريم ڏي نهاريو پهريون حصو الله خود خطاب فرمايو وچ ۾ الله محبوب کي فرمايو هاڻي وري الله پاڻ خطاب ٿو فرمائي ومن يقترف حسنة علماء ڪرام ويٺا آهن مان ته تمام علماء جو خادم مفتين جو خادم وڏا وڏا مفسر مفڪر مبصر سڀ ويٺا آهن مان ته هڪڙو ادنيٰ غلام سڄڻ سائين جو غلام سندن جي اکين جو نوازل هڪڙو گنهگار فقير عاشق توهان جي آڏو غلام جي حيثيت ۾ حاضر آ رب چوي ٿو ومن يقترف حسنة ڪير آ توهان مان جيڪو اها هڪڙي نيڪي آڻيندو. جي سمجهو ٿا ته مان قرآن اڳتي پڙهان. الله ٿو پڇي، وري توجه ڏياريان، پهرين الله خوشخبري ڏني. وري محبوب کي چيائين، محبوب! جيڪا مون خوشخبري ڏني آ، اهو تحفو ماڻهن کي ٻڌاء. محبوب چيو، اهي منهنجا رشتيدار، اهي منهنجا عزيز، منهنجا ٻچڙا، منهنجي ڪلهن جا سوار. حضور ڳالهه ڪري بس ڪئي. هاڻي وري رب ٿو چوي، ومن يقترف حسنة، ڪير آ توهان مان جيڪو اها هڪڙي نيڪي آڻيندو؟ ڳالهه گهڻيون نيڪيون نه اها هڪڙي ڳالهائي ڀلا ڪنڊ وارا تهان ڳالهه گهڻيون نيڪيون هڪڙي نيڪي ومن يقترف حسنة ڪير آ توهان مان جيڪو اها هڪڙي نيڪي آڻيندو منهنجا مولا جيڪو اها هڪڙي نيڪي کڻي اچي امام حسن جو پيار کڻي اچي. امام حسين جو پيار کڻي اچي، اما فاطمة الزهرا جي محبت کڻي اچي، حضرت علي المرتضيٰ شهر خدا تان جان قربان ڪري اچي، منهنجا مولا جيڪو کڻي اچي ان کي ڇا ڏيندين؟ رب چوي ٿو نزد له فيها حسنا، کڻي تون هڪڙي نيڪي اچجان، تنهنجي ان هڪڙيء نيڪيء کي اڻ کٽ نيڪيون مان رب پاڻ ئي بنائي ڇڏيندسي. الله اڪبر يا رسول الله حق چاريا يا علي وري چئو نعره حيدري ائين نعرو هڻو منهنجي مولا پاڪ جو هڻو ته ائين دل کولي هڻو ڇو ته او جنهن جو مولا علي سان پيار اهو نعرو ڀري هڻي. او جنهن جو چئن يارن سان پيار اهو نعرو ڀري هڻي. او جنهن جو يارهين وارو آ يار اهو نعرو ڀلي هڻي. ڇو ته ٽڪيٽ جنت جي حيدر آ ڏيندو، پنهنجي هٿن سان پاڻ ونڊيندو، جيڪو ان جنت وڃڻ لاء تيار، اهو نعرو ڀلي هڻي. مان قرآن پڙهڻ ٿو چاهيان، مان قرآن ڪريم پڙهڻ ٿو چاهيان، منهنجا دوست عزيز، منهنجي سهڻي ڪريم رب جي ذات بابرڪات فرمايو، ومن يقترف حسنة نزد له فيها حسنا، ڪير آ توهان مان جيڪو هڪڙي نيڪي کڻي ايندو؟ گهڻيون نيڪيون، وري چئو گهڻيون نيڪيون، مان قرآن ڪريم جا ورق ٿو اٿلايان، منهنجا ڪريم رب، منهنجا ڪريم رب، اها هڪڙي نيڪي اسان کي ڪم ڪهڙو ڏيندي، اها هڪڙي نيڪي اسان کي ڪم ڪهڙو ڏيندي، مان قرآن ڪريم ٿو پڙهان، الله فرمايو من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون. قرآن جي حافظن کان پڇو ته قرآن ڪٿئون ٿو پيو هلي، عالمن کان پڇو ته.